ئىشغال ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا بولغان خەلقئارا جامائەت پىكرىنىڭ كۈچىيىشىگە قارشى تۇرۇش ئۈچۈن، تاجاۋۇزچى خىتاي داۋاملىق يېڭى تىياتىرلارنى سەھنىگە ئېلىپ چىقماقتا. خىتاي دائىرىلىرى خەلقئارا جەمئىيەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرى، ۋەيران بولغان ئائىلىلەر ۋە ئاتا-ئانىسىدىن ئايرىلغان پەرزەنتلەرگە بولغان دىققىتىنى بۇراش ئۈچۈن تەشۋىقات فىلىملىرىدە ئۇيغۇر باش قىز-ئاياللىرىنى باش رول قىلىپ چىقارماقتا. بولۇپمۇ يېقىندىن بۇيان ئۇيغۇر ياشلىرىنىڭ ناخشا ئېيتىپ ئۇسسۇل ئويناۋاتقان، تاماق ئېتىۋاتقان كۆرۈنۈشلىرىنى كۆپ تارقىتىپ، ئۇيغۇرلار بەختلىك تۇرمۇش كەچۈرۈۋاتقاندەك بىر مەنزىرە ياراتماقتا. ئىشغالچى خىتاينىڭ ئىسلامغا قارشى ئۇرۇشى شەرقىي تۈركىستاندا خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئەڭ كۆپ زىيانكەشلىكىگە ئۇچرىغان كىشىلەر ئىچىدە دىنىي ئالىم ۋە ئۆلىمالار ئالدىنقى ئورۇندا تۇرىدۇ. ئىشغالىيەتنىڭ دەسلەپكى مەزگىلىدە بولسۇن ياكى يېقىنقى يىللاردا بولسۇن، دىنىي ئۆلىمالار ئەزەلدىن خىتاي كومپارتىيەسىنىڭ ئاساسلىق نىشانى بولۇپ كەلگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تورىنىڭ بىر دوكلاتىغا قارىغاندا، 2014-يىلدىن بۇيان مىڭلىغان دىنىي ئۆلىما دىنىي ئوقۇتۇش ۋە ياكى ۋەز-نەسىھەت بىلەن شۇغۇللانغانلىقى ئۈچۈن قولغا ئېلىنغان. ئىگىلىنىشىچە، ئۇلارنىڭ 57 پىرسەنتى 60 ياشتىن يۇقىرى ئىكەن. خىتاينىڭ فىلىپپىننىڭ ئارقا سەپ پاراخوتىنىڭ جەنۇبىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى خادا تاشتا توختاپ قېلىشنى رەت قىلىشى جىددىي ۋەزىيەتنى كەلتۈرۈپ چىقاردى. خىتاي بىلەن فىلىپپىننىڭ دېڭىز قىرغىقى مۇھاپىزەتچىلىرى ئىككىنچى توماس شوئېل دەپ ئاتىلىدىغان تالاش-تارتىشلىق رايونلار ئارىسىدا توقۇنۇشۇپ قالدى. خىتاي تەرەپ فىلىپپىننىڭ يېمەكلىك، سۇ ۋە يېقىلغۇ توشۇغان پاراخوتىغا يۇقىرى بېسىملىق سۇ بىلەن ھۇجۇم قىلدى. فىلىپپىن قوراللىق قىسىملىرى باياناتىدا مۇنداق دېدى: جۇڭگو پاراخوتىنىڭ ھەرىكىتى ئايروپىلاندىكى كىشىلەرنىڭ بىخەتەرلىكىگە سەل قارىدى. خىتاي ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان مۇناسىۋىتىگە يېڭى ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ ئاتا قىلىش ئۈچۈن ئىككى تەرەپ ئارىسىدىكى تۈزۈلمە خاراكتېرلىك سۆھبەتنى كۈچەيتىشكە چاقىردى. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى مۇناسىۋەت ۋە بىخەتەرلىك سىياسىتى يۇقىرى ۋەكىلى جوزېپ بوررېل بىلەن تېلېفونلاشقان. سۆھبەت جەريانىدا ۋاڭ ئىككى تەرەپنىڭ تۈزۈلمە سۆھبىتىنى كۈچەيتىپ، خىتاي بىلەن ياۋروپانىڭ ئۇنىۋېرسال ئىستراتېگىيەلىك شېرىكلىك مۇناسىۋىتىنى تەرەققىي قىلدۇرۇشقا يېڭى ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ قوشۇش كېرەكلىكىنى ئېيتقان. ئافغانىستان سانائەت ۋە سودا مىنىستىرلىكى قازاقىستاننىڭ پايتەختى ئاستانىدە ئافغانىستان بىلەن قازاقىستاننىڭ خۇسۇسىي تارماقلىرى ئوتتۇرىسىدا 100 مىليون دوللاردىن ئاشىدىغان سودا توختاملىرىنىڭ ئىمزالانغانلىقىنى ئېلان قىلدى. پاكىستاننىڭ ناۋابشاھ ئەتراپىدا بىر يولۇچىلار پويىزى رېلىستىن چىقىپ كەتكەن بولۇپ، 30 ئادەم قازا قىلغان، 90دىن ئارتۇق ئادەم يارىلانغان. پاكىستان تۆمۈر يول مىنىستىرى مۇخبىرلارغا كاراچىدىن راۋالپىندىغا بارىدىغان ھازارا ناملىق يولۇچىلار پويىزىنىڭ 10 ۋاگونىنىڭ ناۋابشاھ ئەتراپىدا رېلىستىن چىقىپ كەتكەنلىكىنى ئېيتتى.